سلام علیکم برات و سنگتاں۔ ما باز برا گندیں سوشل میڈیا یا اسپیشلی فیس بک ءَ، ٹک ٹاک ءَ، انسٹاگرام ءَ، بازیں براتانی، بازیں سنگتانی پوسٹاں گندیں کہ آ مدام نشتگاں سوشل میڈیا ءَ ڈوباراں کہ ٹک ٹاک ہرابیں، انسٹاگرام ہرابیں، فیس بک ہرابیں یا ایدگہ سوشل جاگہ ہستاں ہراباں۔ منی ہیالا اے درست شراں، ہچ ہراب نیاں۔ مئے گوں شمئے وتی جند سوچ ءِ کمزوری ایں، نزوری ایں، ما شما لاشعور ایں، مئے توکا شعور نیاتکا، ما اشانی استعمال کنگا، اشانی کارمرز کنگا نزانیں۔ اے دگہ مردم سوشل میڈیا شریں وڑیا کارمرز کناں، وتی ٹیلنٹا پیش دارنت، وتی ہنرا پیش دارنت، مردماں انٹرٹین کناں، مردماں موبلائز کناں، چہ وتا دیریں برات و سنگتاں یک جاگہ آرگے نزیک کنگے جہد کناں، آہانی گوما ہمکار و ہمکوپگ بیگے جہد کناں۔ بلے ما ہرابیں کارانی واسطہ سوشل میڈیا استعمال کنیں۔ ما وتی براتانی ایر جنگ واسطہ، وتی براتانی زاہ و بد کنگ واسطہ، وتی براتانی پاد کشی واسطہ سوشل میڈیا استعمال کنیں و پدا نندیں ہمے سوشل میڈیا یا ایر جنیں کہ ٹک ٹاک ہرابیں۔ کئے گوشی ٹک ٹاک ہرابیں؟ اگاں من شمارا کسانیں مثالے بدیاں نا، اگاں مردم وتا مشہور کنگ لوٹی، وتا نامدار کنگ لوٹی، وتا پیش دارگ لوٹی، آ کجام وڑا وتا پیش داشت کن؟ یکے شریں وڑیا ادب و اخلاق گوما موٹیویشنل گپ بجاں، شریں گپ بجاں، وتی براتاں نصیحت بکن، وتی براتاں وتی نزیک آرگے جہد بکن۔ شما چچو مردم چوشیں مردماں سپورٹ کنے، چوشیں مردمانی ویڈیوزاں یا اشانی گپاں یا اشانی نبشتانکاں دیما شنگ کنے تاکہ دگہ براتے بواننت و آہاں چہ سرپدی بزیراں۔ قطعاً شنگ نہ کنیں۔ بلے اگاں ما گندیں کہ یکے یکے زاہ دئیگیں، یکے یکے پادکشیا کنگیں، یکے یکے ایر جنگیں، یکے یکے خلافا پروپیگنڈا کنگیں، تو بچارے ما ہمے پوسٹاں، ما ہمے ویڈیوزاں، ما ہمے گپاں چنچو تیزی گوما شنگ و تالان کنیں، نہ صرف فیس بک ءَ، انسٹاگرام ءَ، بلکہ واٹس اپ گروپانی توکا ہم ہما گپاں ما بار بار مردمانی دیما ایر کنیں کہ بچارے چی بیگیں۔ اے کئی نزوری ایں؟ اے مئے نزوری ایں۔ ٹک ٹاک ءِ، فیس بک ءِ، انسٹاگرام ءِ، واٹس اپ ءِ نزوری نہ آں، آہانی خرابی نہ آں، اے مئے خرابی آں، مئے توکا آں، مئے لاشعوری ایں، مئے نزانتکاری ایں کہ ما سوشل میڈیا ءَ خرابیں وڑیا استعمال کنگا ایں۔ اگاں ما نام لوٹیں، اگاں ما پجار لوٹیں، اگاں ما لوٹیں کہ یکے مئے تعریفا بکاں، یکے مئے ستا بکاں، گڑا ما شریں کار بکنیں، شریں کرد پیش بداریں، مئے نام بیتیں، ما مردمانی دلانی توکا جاگہ کت کنیں۔ لیکن ما چی گوشیں کہ مئے نام بہ بیت، مارا کردے بہ بیت، مارا مردم پجا بیاراں، ما مشہور بیں، گڑا ما نندیں وتی براتاں، وتی مات گہاراں زاہ و بد کنیں، وتی براتانی وس سرا مپت ہدا آہانی پادا کشیں، ہنچو پہ دیم آہانی سرا تنقید کنیں، اختلاف داریں۔ اے وڑا سوشل میڈیا میار نہیں، اے مئے میار ایں۔ اگاں ما نام لوٹیں، شریں وڑیا، شریں کردارے واہند بیں، مئے نام بیتیں، نہ صرف نام بی بلکہ ما مردمانی دلانی توکا جاگہ کنیں، مئے یک عزتے بی۔ بلے ما شما وتا ہما کور ءِ آپ کتگ۔ وقتے کہ ہور بی، ہور کہ سک ترند بی، گڑا کور کہ ہار کننت، کور توکا ہرچ گند و گسڑے ہستیں، گیتاں، لرداں، درچکاں، داراں، دازاں، پیشاں، بنڈکاں، درستاں زیریتیں، دراہیں مردم رواں ہمے کور چارگا۔ پرچا کہ کور ہاریں، آپ باز گوں مردم رواں اشی چارگا۔ بلے چیچو مردم ہستیں کہ ہمے آپا وارت کن۔ چیچو مردم ہستیں کہ ہمے آپ توکا گوشتی جان شودیتیں۔ چیچو مردم کہتے ہمے آپا مدام سیل کنتیں۔ سک باز کم آں۔ کمکے وہدا آئیا چارنتیں، سیل کناں، پشتا مان دیاں تروانت، یک انچو یاد نہ کناں۔ بلے ہمے کورے سارتگیں آپا کہ آپ سنگریتیں، ساپ بیتیں، ہمے آپا مردم ورنتیں، ہمے آپا رواں پکنک کننتیں، ہمے آپا رو کرا اوشتاں عکس کشنتیں، ہمیشی مدام رواں سیل کننتیں۔ ما شما وتا کورے ہما لڑیں آپ مکنیں، بلکیں وتا کورے ہما سنگرتگیں آپ بکنیں کہ مردم ورنت، آہاں مئے ورگا، ہمے آپ ورگا وشی بیت۔ وقتی کہ مئے کرد شر بی، گڑا مردم مارا مدام دوست داراں، ما مردمانی دلانی توکا جاگہ کنیں۔ بلے اگاں ما وتا ہمے کورے لڑیں، لردیں آپ بکنیں کہ گندگیا، کچرایا پریں، مردم چارنتی، کنداں گلباں پشتا مان دیاں رواں، گڑا اے مئے گوں شمئے فیلئر ایں، مئے گوں شمئے بے عقلی ایں کہ ما شما ہمے سرپد بیں کہ ہمیشہ مردم آتکگاں مارا چارگایاں، ما ہما لردیں آپ ایں، کمو چاراں پشتا مان دیاں رواں، ما وتا سنگرتگیں آپ نہ کنیں۔ بایدیں کہ ما وتا سنگرتگیں آپ بکنیں کہ مردم مارا یبرے بچاراں، مارا بوراں، بننداں، سیل بکناں، وتی دلانی توکا مارا جاگہ بدیاں، عزت بدیاں، مئے نام ببی۔ نام لوٹے، شریں کار بکنیت، شریں کردے واہند ببیت، ادب و اخلاق گوں ما وتی گپا ایر بکنیت۔ اگاں کسی سرا تنقید کنے، عزت گوما بکنتی، نقد کنے، احترام گوما بکنتی، وتی گپانی توکا، وتی لبزانی توکا شائستگی بیاریت، نرمی بیاریت، احترام بیاریت، مستری و کستری لحاظا بزانیت، انسانیتا پجا بیاریت، بلوچیتا بزانیت۔ اگاں ہمے کور ءِ لردیں آپ بئے، لڑ بئے، چہ گندا، چہ گسڑا، چہ پیشا، چہ کچرا پر روگے کہ مردم چارانتی واہ واہ کنن، کور اتکا، پدا پشتا مان نہ کس یاد نہ کن۔ اے شمئے گوں مئے مرضی انت۔ سلامت باتے۔ Love you all.